لا تنخدع بالناس، وابقى في الزمن عابر سبيل. إن ما نفعت الناس حاول ما تثير ازعاجها، وتعلم ان العز والناموس من رسل سبيل، وان التجارب ريح تعصف بالرخومة افواجها. وتأكد ان بين الفسالة والجماله نصف ميل، واهل الوجيه الوضع والواقع يزيد احراجها. انسان يتجمل مع العالم مدخوله قليل، لا احتجت له يبذل لك الحاجة وهو محتاجها. وانسان ياخذ بس ما يعجب على رد الجميل، يبحر على عكس اتجاه القبيلة ومواجهة. كم شخص متلحف قناع الفاهم الفذ النبيل، ما يفتهم له مدخل الكلمة ولا مخراجها. أو كم سنافي ما يبين لطيب أفعاله دليل، يعطي ولا هم حقود الناس من هراجها. لأن الجميل اللي يشوف الكون من حوله جميل، ما يلتفت لأطباع من حوله ولا منهاجها. وطبع الأصيل اللي يجي باله على حواله طويل، ولا يحب البوح في وضع البشر وانتاجها. أنقى وجيه اللي مجعد حسنها الحمل الثقيل، واقبح وجيه اللي يزيد الحد في مكياجها. ووفى قلوب اللي يميل الكل لكن ما تميل الصدق كعبتها ونبضات الأمل حجاجها.